سبب انکار بیعت. امام عالی مقام نے بیعت یزید سے انکار کیوں کیا؟ طبقات ابن سعد جز مفقود طبقہ رابعہ والی جو نہیں ادھر ملتی اور عرب میں موجود ہے یا ادھر کسی کے پاس ہو سکتی ہے, تو اس کے صفحہ نمبر 420 پر وہی بات ہے لکھی ہوئی جو میں نے اونچی مسجد میں بیان کی تھی. سبحان اللہ, لاہور اونچی مسجد دے اندر آج تو 2 سال پہلا بیان کیتی سی کہ امام حسین نے فرمایا تے عبداللہ بن زبیر نے کہ لیس لہو عزم ولا مروت. اس وقت میں نے حوالہ دیا تھا البدایہ والنہایہ کا, کیونکہ اس وقت میرے پاس وہی تھی طبقات ابن سعد کا یہ نسخہ جس جو اصل ہے وہ میرے کول حالے نہیں سی آیا. ہون بحمد اللہ تعالی میرے کول موجود ہے سامنے, اس دے اندر یہ لفظ موجود نے, لیکن اتنا بات ہے عزم کی عین کے ساتھ عزم کی بجائے حزم لکھا ہوا ہے. حزم کا معنی احتیاط ہے, عزم اور حزم تقریباً مترادف لفظ اللہ ملتے جلتے معنی رکھتے ہیں. جدا مطلب یہ نکلیا وہی گل طبقات ابن سعد ہو گئی کہ بیعت نہ اس واسطے نہیں سی کیتی نہ عمر شکر ہے جی. واقعی یزید نہ عمر سی چھوکرا سی, سمجھ نہیں آئی. امام عالی مقام اور حضرت عبداللہ بن زبیر کے اجتہاد نے یہ فیصلہ کیا کہ یہ نہ عمر اس اہل نہیں, اس سے بڑے بڑے لوگ موجود ہیں, اساں ایدی بیعت کریے. انہیں اس گل نو اچھا نہ سمجھیا. یہ طبقات دی روایت توجہ. اس تو علاوہ یہ سبب بیان کرن چ باقی روایتاں سب خاموش نے, انہوں نے انہوں نہیں چھیڑیا. ابو مخنف اور بعض دیگر کذاب راوی جڑے سن انہوں نے فسق و فجور نو یزید دے فسق و فجور نو سبب دسیا ہے کہ امام حسین اس واسطے بیعت نہیں سی کیتی. لیکن میں باں کھڑی کر کے کہہ رہا کوئی مائی دا لال یہ فسق و فجور والیاں گلاں اینو انکار بیعت دا سبب ہے جی صحیح یا کم از کم حسن روایت نال نہیں بنا سکتا. واسطہ سبحان اللہ, میری گل سمجھ آ گئی کوئی نہ؟ ایک کذاب بندیاں نے ضرور بیان کیتے نے, لیکن اساں او کذاب والا اور پاسا چھڑ کے روایتاں والا اساں طبقات دی اس روایت دا حوالہ دیتا. اس تے بھی علاوہ میں 4 اسباب دیگر لکھے جنہاں نو صحیح روایتاں نال ثابت کیتا, او میری کتاب دے اندر موجود ہے. سبحان اللہ, میں 5 اسباب لکھے نے. ساڈے خلاف جڑا بولے گا بھوکے گا یا او ساڈا کلام پڑھیا نہیں یا انہیں ساڈا کلام سنیا نہیں یا سمجھیا نہیں, بے شک یہ پڑھ سن لوے. زیادہ تر لوگ سنی سنائی دے اوتے او فلانا یزیدی ہے او فلانا انجے فلانا انجے, انہاں کول تحقیق ہے کوئی نہیں, گل سنی کوئی نہیں. جے تساں بول پو گے تے او بیچارے موتر دی جاگنگ اوتھے ہی بیٹھ جائے. اے مسلمان بندے دا حق نہیں بندا سنی سنائی دے اوتے ایویں چلدیاں رہنا. توجہ ہے کہ نہیں دوستو؟ اللہ